ئۆپۆ دەبێتن کێگێت گەل کۆمپانیەت ئەندرویدیە دیتر کارکەتن و ئۆنۆرژی دێ جهێ هواویە گریتن سامسونگێژی تەمامی دەبەرهەمینانان نوتێ ڕاوستێنیتن هواوی فلیپ جی نزیک دەبەردەست بیتن گەلوێ چەندێ چەندین تەکنیکێت نیتر مەت افتتاحا کە ئەسل عەرب دەڵ قەتارێ دیتن ئەڤە دەیا بابەتە بن یەدوێجارێت زنجیرە دەنگ و باسێت تەکنۆلۆجیا و زانستیدا بهێنە بەحەسکردن ئەگەر یەکەم جار ڤیدیوت متبینی ژبیر نەکە کەناڵم سبسکریب کە وندی بشی ماکە زیاتر سەحکە ڤیدیوێ و ڤیدیوژی شەیر بکات گەل هەڤالێت خۆ لایکیش ژبیر نەکە دا ڤیدیو بهێتا ریکۆمنت کردن و گەلە کەس مفاجێ وەرگرن سلاف اسامت دیالوش کەنالێ کورد دیڤلۆپەرز ڤیدیو ئەگانی زنجیرە دەنگ و باسێت تەکنۆلۆجیا و زانستی وێجاریش چەندین بابەتێت گرنگێ تەین دەرسەر ڕاوستین ئەیکەم تشتش کۆمپانیا ئۆپۆ دەست پێکەین ئۆپۆیش دەبێتن پارچەیەکیش بازارێ موبایلێت ڕۆنمایتوە تێنە چەماندن دەستخۆ بەبینیتن ڕێکا ڤەڵافکردنا موبایلێکێ بناوێ ئۆپۆ فایند ئێن 5G ئەف موبایلە هەنێ دە ڕۆنماوەیە دە چەماندن چەندین فکرێت بەهاتینە ڤەڵافکردن کە دە شێوەیە چاوبیت ئەن چەماندنەوەی دە چاوبیتن الفيرم دبي تأكيد الهند بكم كو سامسونج يا البلايكات الرزايكات في بازار هندا هواوي يجي برهمتين وكمبانيا دي ترجي همية محاولات كان في برهمي بلاف بكن طيبات اونورا جوجل وجالاكي دي ترجي محاولات سركيه وكل دسبيكا صالابات ينجد صالابات دا وانا جي برهمكش في جوري هابيتن جالاك دنگو باصل سرم بايلا اوبونين لياهات يا تأكيد كرن كو رونماوي دي 7.8 انش بيتن ينجي 8 انش وافرون ماهنه دي جوري اوليد بيتن تکرار نیبوناویجی دی 120 هرتز بیتن و کوالیتی آرونماییجی دی 2K بیت. گالک زانیاری دیترش لسر بین بایلی خاد نبالاف کردن لحظه بگه تأکید نینن اتماعید به داده پتر زانیاری لسر بین بایلی بردست بن. کمپانیا اونور دی جه هواوی گرید. اف کسیت که هواوی بکارتی نتصالت چوی دا پشتی خدمات گوگل نمای گاله هست کن بگه بین بایلیت هونور کار بینن. هونور جیت وان هیوت چوی دا یعنی بیشتر هیوت چوی دا دوم بایل بالاف کردن بازار ما عراق دا. هونور 5G و 5G لایت. بگاوی دنگو باسی که هی السر شست هنور شسته که یا جوره پرو و اکید دو سه جوره گیدیجی برداشت بن لیکم جاره چینه تتا بالاف کردن بناوی که جدا وقتی بیت گلوبال ناوی بدل بیتن تشتیات یه تأکید کردن سروین بایلی که ده اتصالا بهد دا جوره جهانی آن که گلوبال برداشت بیتن حتی بگاوی دنگو باسی سرهات نبالاف کردن چپسته و دیش جوره سناب دراگون 778 بیتن یه 5G اف چپسته هنه گلوه چنده بارگاهی کردنهای لذتی یا بارگاهی کردن دی 66 وات بیتن رونماویجی دی لایت ویت چمان دی هر وکی بر همه بریم که دیزاینش گلک گورن تدانات نکردن و تکرار نیبونا و رونماهنیج دی 120 هرتز بیتن با سیستم کارکردنیجی بحث هند تکرن یا جهانی دی اندروید 12 سر بیتن که اولینترین رو کار اندرویدیه و خلاص وگابه و اون رو چه مشکلی نابن خدمات گوگل همی یتناف موبایلت واده هم با کامیراجی یا سرکی اکید دی 108 مگاپیکسل بیتن دیچاواره ویژی بین کادب کنگی فرمی جوره گلوبال برداشت بیت یا اکید ادوان روجت بیدا دل چینه برداشت بیتن او نسخه صینی بتنه اجاره پشتی فتره که دی جوره گلوبال جه برداشت بیت دماغ دنگو باسل سر سامسونگی جی تنه دیار کردن کو ڤیدیویێ و درست کردن موبایلت نوت به هیچ شیوهی که نامینید ناف کمپانیا سامسونگ دا آنکو فرمی خلاص زنجیرا نوت بدماغی کات حتی وگاویجی نوت 20 الترا جدید یعنی مدیدن ناف بازاری دا حتی به فترهش گلک دکان هندک جهاما بون دوگت کیم بون راستی گلک بس هندک جواب دست کتن اگر تبیا با اوجه حتی بگاوی هر برهمه سامسونگ خوبه یعنی معمل تو و تا درست کردن پیشانگی تو و تا درست کردن سال 2022 دا سامسونگ دی اوه موبایل هنه به دماهی گینیتن هیچ برهم اینا نکادی بود ناکتن جاره اوج به هند زفری توکو اس یا جهنوتت گریتن و بحث هند تکرین دماهی گزانیاری دزه پیکری کو اس 22 د جه پنوسی جد ناف ده بیتن هما هر ده نوتک بیتن ل الدسپیک سال ده تراگاندن ادگل به چنده ده پتر ترکیز السروان بایلا هی تکرن اوت رون مایتوانات هنر چمادن و کی زد فلیپ و زد فولد ده چاواره بین که ده اس 22 چا بیتن که ده فعلا جه نوت گرید چونکه نوت موبایل که اصاب سال همید زفری و ابتنه و خوب منافسه خود کرد یعنی هندی برهمه گدید اینا با مقارنه الگل کرد با ندگهش دوه ایلا نوتانی هاد با سالات دیویدا دا مقارنه که اوانی بسرد کت اتسریا سالات شویدا چاواره بین هواوی جیا کارت کتن السر موبایل کب ناوه هواوی فلیپ اف موبایل هنه ده بیرامه اینیتن ده دسپیک سامسونگ زد فلیپ بالاف کری و موتوره زرجیمه ها بوش لای موتورولای و اوید که تهنه چماندن
لب شوی فلیپ یعنی هو سا تتا وکرن و تتا گرتن حتی بگاوی گلک زانیاری سربینینن لی وک هزر اگر سویر پراستین وضعی هواوی گلک باشنینه شنی که اف پارچت مینن جه همیاد وین بایلی داب کارتینن اد بیشم تشتاکی ده خلط بیتن لیده چاواره بین هواوی جیا کارت کتن که هر یا بردام بیتن دگەل تایبت جه اگه بحثی زنجیرت خواه بید فلاگشیپ بکن چونکو حتی بگاوی موبایل تو گرک برف کمبونی بچن و زخت امریکات بردام ملسر یا ولی آتی بگاوی ده سناب دراگونی بکارینیتن حتی فلاگشیپ اتوانا ایدیو و اد بیت پشتگریا 5G نکن وضعی که گلک نخوشه به هواوی انشالله تو وقتت بهت دا باشتر لبهت پرایام خوشی هواوی گلک وبچتت ناوی بشی داوید کو رونماید موبایلات هنه چماندن سبب رئیسی اول وری کو منافسه چه بیتن چون اگر همی بس دست سامسونگ دا بیتن اکید نر خرد گرام بن و همی کس نشم کرن لی اوپو لایک یاد چیتن هواوی رخکی دی یا هنده کاریت کردن گوگل رخکی دی اول دی بومه گلک آواج بید وکی یوزر که همچنین وان موبایلت هب دست خوبه بخین بهایت گنجای دمایی گوید اگر باز بکن ڤیدیویێ کاس العرب ولات قطر که چندین تکنیک دیگه که باش تدهات نبکارینان جوانا که اف کسی سخت کنه چه تیوی دابید یا انجترینیش تیبن لویره هنده که منظر دیگه که جان دیتن تکنیک دیگه که جواز هر سال تشت دیترجی که استفاده جهت ورگرتن تکنیک اکانی تهت بکارینان بو در اخسنا افسایدا دمه یاری تهت انجام دان ده تفاصیل دیگه که باش هنده که هلا کامپیوتر خود کشیتن اکشوان تکنیکت نیه حتی جزئیات صغیر یعنی جزئیات گلگت بچی که دسته یاریزانی یا پیچکا پیوی که چه قانون هنه فیفاه گل دیو بچیتن و نتیجات درست بدادتا هوا همی بوموید داتا دیار کرن که قطر ولاته که شیوه که گلگ مازن سر تکنیکت نی کارد کتن و موندیالا جیهانی جی سالا بهتن دلویری هتا انجام دان سال 2022 اکید شلای تکنیکی و دتشتاک خرافی بیتن و دگەل و چنده همی یاریگه جی 5G نافده های و قوته که گلک ها باش هر واسه فینکرن و گرماتی و سرمایه جدید نافده های بیتن اگر جو گلک گرم بیتن رێکا تبریده چونکه گازنده که مازن تا تکرن که اوانه ده جایی که گلک گرمت یاریزان نعلم تینه بیتشتی لیت آماده کاری باش فاتی نکرن و ده تشتاکی نمونه هت انجام دان ده چاوره بین که ده چا بید و بس او دیارترین او بابته بون یه ویدیو وجاره دام بحث کرین اش ویدیو دنگو باس تکنولوژی و زانستی هیوید کم جای مفاهی بیتن اش بیر نگه اگر یکم جار بیتن ویدیو اتمت بینی کانالم سبسکریب که و اندی بشه ما اکیز داتر سحگه ویدیو و ویدیو جی لایک بکه و شەیر بکه دگەل هەڤالێت خو تا ویدیو اکادیتر بمین بخیر